السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل وکھرا ولاگر۔ دوستو، میں ہیں ٹائم ہاں لاہور۔ لاہور ݙیہدے پئے ہوسو تساں، میں لاہور ہاں داتا دی دربار تے، حضرت داتا گنج بخش۔ میں اوندی دربار تے ہاں لاہور دے وچ۔ سویرے the time ہے، تقریباً کوئی 5:30 the time ہے۔ تے ݙیہدے پئے ہوسو مناظر، اے مناظر ݙیہدے پئے ہوسو، سویرے the time ہے۔ میں ہاں ہیں ٹائم داتا گنج بخش۔ اڄ میں آیا ہم لاہور دے وچ تے میں کہ دوستیں کوں ول ݙکھاؤں، دربار دا مناظر ݙکھاؤں۔ دربار دا کم تھیندا پئے، اے ݙیہدے پئے ہوسو تساں، کم تھیندا پئے تے جیندی وجہ کنوں دربار کوں کلوز کیتی کھڑے۔ سویرے سویرے the time ہے تے میں آکھیا اڄ دوستیں کوں ݙکھاؤں لاہور دے مناظر تے حضرت داتا گنج بخش۔ اے تہاکوں ݙکھیندا پیاں۔ سویرے the time ہے، بالکل سویرے the time ہے۔ اے لنگر واسطے لوگ لائن وچ لڳے کھڑے ہن۔ اے مسجد پاک ہے۔ ماشاءاللہ، جم غفیر رش ہے۔ اے لائن لڳے کھڑے نے، ݙیہدے پئے ہوسو تساں۔ لنگر پاک تقسیم تھیندا پئے۔ اے لنگر واسطے کھڑے ہن سارے۔ سویرے the time ہے، ہر بندہ لنگر گھنݨ کیتے لائن لڳا کھڑے۔ تربوز ونڈیندے پن، خربوزے، خربوزے۔ اے دوستو، تساں ݙیہدے پیو صبح دے مناظر۔ اے مسجد پاک ہے، نماز تھی ڳئی باجماعت۔ اے تہہ خانہ ہے۔ سویرے the time ہے، بالکل سویرے سویرے۔ اے مسجد پاک ہے، حضرت داتا گنج بخش۔ دوستو، تساں ݙیہدے پیو سویرے دے مناظر، سویرے the time ہے۔ لنگر واسطے عوام لڳی پئی ہے لائنیں دے وچ۔ میں ٻاہر وینداں، تہاکوں ول ٻاہر دا ماحول ݙکھینداں۔ اے دوستو، ݙیہدے پیو تساں اندرونی مناظر، ہݨ میں ویندا پیاں ٻاہر والے پاسے۔ دربار دا کم تھیندا پیا حالی۔ ٻاہر والے پاسے ویندا پیاں میں۔ اے دوستو، ٻاہر والے پاسے ویندا پیاں میں۔ آندے پیوں ابا، آندے پیوں۔ ہاں ہاں، آ ڳئے۔ اے بیرونی مناظر ہن دربار دے۔ میں ٻاہر والے پاسے ویندا پیاں۔ داتا دربار دے تساں مناظر ݙیہدے پیو۔ لٹھا اتھاں ٻہوں ہے، کبوتر ٻہوں، کبوتر ہے ٻہوں، ٻہوں۔ اے ݙیہدے پیو سو دوستو، کبوتر ہی کبوتر ہن سارے۔ ایݙے ݙیکھو، ٻیٹھن تے ٹینکیاں تے ٻچے، چھوٹے وݙے۔ اتھاں دوستو مسافر جیڑھے نا آن تے رہندن، رات دا اتھاں ہی رہندن۔ ہزاراں دی تعداد اچ مسافر ہن۔ مزدور طبقہ تھی ڳیا جیندے اچ۔ اے ݙیہدے پیو سو تساں، اے سارے ستے پن اتھائیں کر، سارے اتھائیں آ تے سمدن شودے۔ کبوتر ہی کبوتر ہن۔ سویرے the time ہے، تقریباً 6 تھی چکے ہن۔ ٻہوں وݙا برآمدہ ہے، چاروں طرف برآمدہ ہے۔ مسافر شودے ستے پن، شودے اٹھسن ول ویسن کم آلے پاسے۔ میں ویندا پیاں ٻاہر آلے پاسے، مین روڈ آلے پاسے۔ دوستو، اتھاں سویرے آلی جیڑھی اذان ہے، 3:30 تھی ویندی ہے لاہور دے وچ۔ 3:30 وڄے اذان تھی ویندی ہے اتھاں کر۔ میں تقریباً لتھاں 3:30 وڄے، بس میکوں لاہور دے وچ چھوڑ ݙتس، اپݨے علاقے آلی بس 3:30 وڄے میکوں لاہور چھوڑ ݙتس۔ اے بیرونی مناظر ہے، اتھاں وضو کرݨ دی جاہ ہے، اتھاں وضو بݨیندے۔ دوستو، اتھاں کر جتیاں وغیرہ تے وضو شضو بݨیندے۔ اے جتیاں آلا کھڑے، جتیاں اساں اتھاں ہی رکھیا ہاسے، چیندوں ول اڳی تے تہاکوں ݙکھیندوں۔ اے دوستو، میں ویندا پیاں ٻاہر آلے پاسے۔ وہیں ڄلسوں۔ اے ویندے پیوں ٻاہر اساں۔ مین روڈ تے آ ڳیوں اساں۔ مین روڈ ݙکھینداں تہاکوں لاہور دی۔ اتھاؤں ٹپیسے بھائی، واپسی ݙوں ہے۔ ادھر سے نہیں جا سکتے؟ نہیں، ادھر سے نہیں جا سکتے۔ ساکوں ایݙوں روک گھدے نے جو بھئی ایݙوں تساں نہیں وے ونڄ سڳدے۔ ایݙوں بے نہیں ونڄ سڳدے، اتھاں قانون سخت ہن۔ جیݙوں آئے وے ولا اتھوں نہیں ونڄ سڳدے۔ داخلہ پروں ہے، واپسی ایݙوں ہے۔ واپس یا باہر جانے کا راستہ، اے ݙیہدے پیو سو تساں، باہر جانے کا راستہ۔ اے مین روڈ تے آ ڳیوں اساں۔ اے لاہور ہے، لاہور، لاہور۔ اے اساں ٻاہر آ ڳیوں۔ دوستو، میکوں ݙیسو اجازت، میں تہاکوں داتا دربار ݙکھائی ہے۔ تے میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو، تاکہ نیکسٹ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ اللہ حافظ۔